مخزون ساروك إسي بنتجر تام مخزون ساروك إسي بنتجر إيرانم مخزون ساروك إسي سني كيامي كدوران هم الإفنا هن أكينا جتو بنتجر تام أتنرى جتو أتنرى بنتجر ساروك دوران تكا استخدام هنتهن كأبو مصعب اللي قران هندقين كأمريكان اللي قران هندقين كإسرائيل اللي قران هندقين كور إيران اللي قران هندقين ور حركة إساتين دلق مالي ما جرى مكون أم اكتفاء الذاتي جرى مالا استراتيجي لولارة اكتفاء الذاتي جرى مكون أم مالا أصون نمني تكسر راهم بين وادلته ملئسونا نم تكسر راهم بين أرجيته سارو كاما دچي إيران الراني بايا أولا إراك إرا ساروكا كانوا كفي سوفكا إرا دبرا دبي انترا دبي اللي اتكا أجرا لين تبيا بر ساروكا تكو كفي سوف إيجا سي أساتيل أمريكا كبحر الرجل اتروبا أجرا انترا أردن انترا أكاسي تمجال جوي إسرائيل سينير دلقان دلقا أرجتاني إجوما كابري بوتاني أرجتاني دلقان نرى دلقا كان مجال بنا مالف لماذا ساروكا كان أما بنت إيران حاجة درام ما هم بنين أمريكان لولا مالت لولا بوتا موت أسكرا يوكين وران لقبطرة جرى لولا مدنية جيرت سيبيلوتا كبري أو كيست بكا كونكولاتان الرديم مقالا والاتحيد أو كيست محلي أطباء أو كيست مدارس أو كيست جامعات أو كيست يونيفرسيتوت كان ركوتو كيست تيجي أمريكان إيجا كانت تاتي مقابل سني نلّ مقابل سني أو كم نجرا صاروا إني دوران انشطاري سنين كلامي رفيتما قبا كان ويتقنا من بومبي جهاتا ما فاقد الإيزي منين الربوئة منين سنداك أما كانوا فين قد يسينا كارار جتنيام وصونا وجرو لكي كتيان لكي وسوكاري فتوكفا ربي سنقر سي لكي دويدتم وسو كان غوري لكي ها أرجيته جري أما حرب الإعلام وانجر أمولو لاجرت كبت أما حسن كن حقيقة إسني الله لمبر بدين كابو حقيقة وانجر أما ورانا ميلا نين أجران أمريكا وراني مرتو أتشكي ورانا كما لما في وي كأمريكا راكا يسمى مرتو أتشكي لماذا ورانا ميلا نين إرين ورانا أتشكي بر جابان الراكا وفكونو شرق الأوسط إن كيس جرا مرتو بكا كان جرا مالي ورانا أبو موسى بسنين الله ورانا ميلا هنجر سنين جد ورانا ميلا نكوف أمريكان وقا توكو ورانا أسفئو قبدي وقا توكو ورانا توكو أسفئو جيشون إيرانين لولوف ورانا كوما إبجا كوما إبتوربا إسي برفاتشس أمريكا دلش ورانا كوما توربا كوما إبتوربا كوما إبجا إسي برفاتشس ها أمريكان ورانا كوما شنتمان إيراني نتيجزان اللوت كوني فشلي جرام ورانا كون فشلي جرا ورانا ميلا وني جرا منجر كل كجبا أما ترتبون ورانا ميلاتي سين سودا جسودا يو ورانا ميلا سين سفتن جرا كايدو هرس الثور الإيراني نرى كل ورانا في التاني جرا كون حرب الإعلام جرا كل ورانا في التاني ها ويتإني إيراني سين ورانا ميلا جرا جدا كل إساني تساتني بوجاير جاجره سني قال جت إيراتي كرام إجابة مسابين سني عقلوان كل ورانا إرجتني ها كل ورانا إرجتني ساتني بوجاير جاجته هل دبين تندو قامو صبيو جتن رايت إبرات كنو ترابو كانت وقامي جرا مالتا تنسين ترابو يا عرو وكابرا جرا توكي تراب توكو سنغال سيسو أبو مصعبين اللي يا توكو توكي ساجتني
qalam nuti deebes dubbitti rabtana sirrii miti right kun dhumata dibbarraa dhibba fudhachuu qabdan amma maaltu jira waraanni miilaallee fashale maal dalaynaree amma lola amma deemu kana irratti maal haa dalaynu wanni nu dalaynu bakka gaazaa mahaxxaa kaharaba maal jechuun bishaan namni dhugu dhawu jechuun maal akka qaanuuna addunyaatti jaraa'imul harbi diddal insaaniyyaa jedhama kuni qaanuuna addunyaa irratti hin jiru kana rukunne jedhanam bakka gaaza Iiraan mahaxxaa kaharabaa tawliida kaharabaa ifaa akka reefu nurratti dhaamteessan biyya akka dukkanooytu kana rukunnee dhabamsiisuu qabnaa jedhan Iiraan maal jetti jecha uummataa sii himee bar Iiraan maal jetti mahaxxaan gaazaa yoo dhayame mahaxxaan gaazaa ka Iiraan yoo dammarame waan petroola jedhamu sharqal awsatiin keessatti hin argitan jetti waan petroola jedhamu Suudii Qatar Dubai waan petroola jedhamu sharqal awsatiin keessatti hin argitanii jetti sila hin arginamoo hin argitanii yoo isiniin jedhan hin argitan dhugama isiniin jedhan hin argitan ummanni fursi hin argitan tayyib tawliida kaharabaa yoo dhoyte itti dukkaneessiti biyyatti Ameerikaan yoo ummanni fursi Iiraan dukkana keessa bule sharqul awsat tokkochillee ifaa ibsatee hin bulu jetti kullin keessan baatirii bitadhaan marra mahaxxatul kaharaba kullin keessan baatirii kuni lola itidaa wasanana walirratti bahu jechuu baatirii bitadhaa lolli kalee fi ar'a deeme irra badaa lolaati akkanatti afaanii wassafamuu miti irra badaa lolaa lolli kalee fi ar'a deeme kaasatan ar'aa kun saaruunni ar'a deeme kun li'awwali marra balballi baname maali saaruunni sun akka ta'e laalee maxxansaan maal akkinite maqaan isaan hangalle saaruu ko duudaan gadi seenu kan koce baatii isanii miti isinii galaame baatirii bitattan dhaamsa kun waan kana ta'eef amma lolli akkuma Abuu Mus'ab isinii hallaletti deema warri ammoo Iiraan haa kuftuu Iiraan maalii shi'a